Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour mes élèves. Dans cette capsule vidéo, on va s'intéresser aux lois des intensités. Pour vous, بالنسبة لكم نتوما كاين في le cours loi des nœuds et loi d'additivité de tension. Donc je vais essayer de composer avec le cours aux deux parties, le juge deux parties. La première partie, la loi des nœuds, ou là d'une façon générale, les lois des intensités. Les lois des intensités. Donc il y a deux lois. Et après, on dira l'autre capsule vidéo, on dira les lois des tensions. Et après, on dira des exercices. Donc on commence. Alors, dans cette capsule vidéo, on va essayer de répondre sur deux questions suivantes. C'est comment se comporte l'intensité électrique dans un circuit en série et comment se comporte l'intensité électrique dans un circuit en parallèle ou bien en dérivation. Donc, on a deux montages. Juste تركيب على التوالي وعلى التوازي en série en parallèle. D'abord, qu'est-ce que ça veut dire l'intensité? Comment mesure-t-on l'intensité? Quelle est son unité? D'abord, on va voir comment se comporte l'intensité كيفاش تيكون شنو هما les caractéristiques ديالو quand on a un circuit en série et quand on a un circuit en parallèle. C'est bien. Alors, avant de répondre à la question des deux questions, il faut faire un petit récap. Qu'est-ce que ça veut dire l'intensité électrique? Donc, l'intensité électrique, donc l'intensité électrique, donc intensité donc l'intensité électrique, qu'est-ce que ça veut dire? Qu'est-ce que ça veut dire l'intensité électrique? C'est une image. C'est une grandeur physique. Donc, on dit que il y a grandeur physique ou bien électrique, que l'on note I. Oui, c'est bien. L'unité d'elle, son unité, et l'ampère. Notez par A. Ça fait, c'est bien. Comment convertir l'intensité électrique? Grandeur physique, la masse c'est une grandeur physique. عندها unité ديالها c'est le kilogramme ou bien le gramme. عندها les multiples et les sous-multiples ديالها. كنا بحال لو فوليوم تا هو سي غروندور فيزيك عنده l'unité ديالو سي لي متر كوب عنده لي سي ملتيبل لي سو ملتيبل لي ملتيبل ديالو. C'est la même chose pour l'intensité électrique. Donc grandeur physique عندنا la note c'est I, son unité c'est l'ampère mètre, c'est l'ampère A. وعنده واحد لو طابلو دو كونفرساسيون حتى هو شفنا طابلو دو كونفرساسيون حتى هو عنده واحد جدول ديال التحويل بحال لي لونغور بحال لي ماسك ولا عنده حتى هو لومبير 10 سي امبير سنتي امبير ميلي امبير. دونك درت لكم هنا لونيتي حتى هو عنده واحد لو طابلو دو كونفرساسيون.
tableau de conversion de l'ampère. صافي هو عنده هذا باش تعرفوا عندنا لومبير بحال واحد دي سي ام ديكا هيكتو كيلو. ampère. D, c'est ampère. Centiampère, milliampère, déca-ampère, hectoampère et kiloampère. صافي وتنتحويلات كيما كان. دونك منطولوش في هادشي. دابا comment mesure-t-on l'intensité? Donc l'intensité on la mesure par واحد l'appareil qui s'appelle l'ampèremètre. C'est bien. L'ampèremètre. شتو هادشي l'ampèremètre. Le symbole ديالو c'est comme ça. Comme ça. قلنا في الملتي دونك عندنا لو بليس و لو موان ياك. هو عندنا في الملتيمتر تيكون عندنا تبرونشا كوم لي كومان وهنايا il est branché par le ampère. Il est branché le pôle positif. هذه فين تنركبوها كوم تتكون برونشيه مع السالب وهذه من كوما وهذه مع الموجب. صافي شفنا هادشي مزيان. il est monté en le montage ديالو en série. Les autres deux pôles en série. C'est bien. واحد الملاحظة تعرف سميتو ملاحظة دا غومارك هو أن في الملتيمتر شي مرات يعطينا كلافيشاج يعطينا واحد مثلا ناقص 4.5 مثلا ميلا أمبير ياك. هاد سي اون اوبتيان في هاديك الملتيمتر اللي قال لكم الأستاذ مثلا سي اون اوبتيان لا فالور نيجاتيف. Donc dans ce cas qu'est-ce que vous allez répondre? علاش négatif? Bon, oui, cela veut dire, qu'est-ce que cela veut dire? Cela veut dire que vous avez inversé les branches. Au lieu de dire comme le négatif, ou l'ampère هنا في positif, قلبتوهم يعطيك le signe moins. Ça fait, مزيان هادشي. مزيان دابا ce qui nous intéresse c'est de savoir هادوك لي لوا. واخا لي لوا عندنا لي لوا دي طونسيون لي لوا دي انتنسيتي لوا دي انتنسيتي. سي بيان. بلا ما ندخلو في كيسكو سافا دو لانتونسيتي قلنا غروندور فيزيك ما ندخلو شنو هي سون دي فهمتي شدة التيار ديالها هو سي لو ديبي ديليكتريسيتي في واحد لو فيل الكتريك في واحد لو طون اون سكوند معنيناش. هاد لو دي زانتونسيتي هالو كور في جوج اما اون سيري ou bien en parallèle ou bien en dérivation en parallèle. C'est bien. هاد en série عندنا واحد لا لوا en parallèle عندنا واحد une autre loi. صافي اذا باش نعرفوا هادشي باش نجبدوهم اش غنديروا نديروا واحد سميتو نديروا واحد التجربه. ناخذوا on réalise واحد le circuit suivant. نشدو بلس لنا واحد جينيراتور بلس نشدو واحد لو بروميي مونتاج التركيب الاولاني. صافي نديرو لومبير متر هنا
Non, deux ampoules, deux lampes, L1 et L2. صافي. ناخدو تركيب آخر دوزيام، ناخدو هنا دابا غنحطو اون لومبير متر، نجيبو هنا في هاد الجهة هادي صافي. واخا ولا تقدر نجمعو كلشي في سميتو غير باش نبين لكم شنو كاين. دونك نيموا هنا صرف انه خاطر نشونجيو لومبلاسمون ديال لومبير متر باش علامة نحصلو. وعندنا واحد المونتاج تخوازيام، عندنا واحد لو تخوازيام مونتاج لومبير متر فين غنجيبوه اونتر هاد لي دو لامب. دونك عندنا بلس هنا وي سي بيان. دابا في ليكسبيريونس هاد لومبير متر ميزور علينا قاس لينا اي 1 تيكالا 0.19 امبير. هنا عاوتاني لا ميم شوز اي 2 عطانا 0.19 امبير. هنا اي 3 عطانا لا ميم شوز 0.19 نعم. دونك remarque-t-on شو تيبان لينا qu'est-ce qu'on remarque? Donc la remarque أن I1 est égal à I2 est égal à I3. c'est bien. دابا لاحظتوا أن هاد co comporte donc on a répondu donc à la question comment se comporte l'intensité électrique dans un circuit en série. Donc le montage il est en série. علاش en série seulement عندنا واحد لا برونش برينسيبال وحده، ما عندناش جوج، ما عندناش لين، ما جوج عقد. سي بيان سي تري بيان. دونك شنو لاحظنا؟ دونك اسكو on a remarqué que néanmoins on déplace هاد لومبيرمتر، حطينا هنا ولا حطينا هنا ولا حطينا بين هنا دائما تيميزيغ لينا. هاد دابا اش درنا حنا؟ بغينا نديتيرمينيو on veut déterminer la valeur de l'intensité électrique في tous les points ديال le circuit. دونك شدينا هنايا لقينا 0.19 هنايا 0.19 هنايا 0.19. اذا كيسكو غوماركون كاين واحد لونيسيتي، واحد الحاجه كومان، واحد لونيسيتي، واحد لا فالور، واحد القيمه ديال لانتونسيتي كي هي اونيك dans tous les points du circuit. Donc هنا c'est bien. هاد la loi هذا il s'appelle loi d'unicité. Loi d'unicité. Donc la loi d'unicité تكون seulement dans un circuit en série. L'intensité d'écran a la même valeur de tous les points. C'est la loi d'unicité de l'intensité électrique. Ça fait donc هذا وهذا هو يقدر تلقاوهم هنا. مثلا ناخذ هذا سميتو، دونك هو هذا اللي جمعنا. si on veut rassembler هاد les trois montages comme ça dans un seul montage, on va aboutir لهاد المونتاج هذا فينال. دونك ها 1 هي الاول، ا 2 بين هادو وبين هنا، هذا قبلها وهذا هو لو مونتاج 2 قبل هادو. لو مونتاج 1 ها هو هذا هنا، ولو مونتاج هذا هو هذا. صافي بانك هذا ها هو وهذا اللي قبل هاد الجوج لي دو لومب ها هو، وهذا اللي اونتر لي دو هو سي لو troisième. سي بيان مزيان. اذا تلاحظوا لوبسيرفاسيون les 3 ampères-mètres indiquent la même intensité كما قلنا il y a 0.19 ampères. Donc la conclusion, dans un circuit en série l'intensité des courants électriques a la même valeur
En tout point, c'est la loi d'unicité de l'intensité. D'unicité de l'intensité du courant électrique. Donc, avec le mot unicité, il vient du mot unique, c'est-à-dire, car dans un circuit sphérique, il n'y a qu'une seule et unique valeur d'intensité. Donc, هذا تتسمى سيدي la loi d'unicité de l'intensité. صافي مزيان. première loi احنا لقينا densité du courant électrique. Donc مزيان donc en série c'est résumé en série. Donc en série تيكون عندنا loi d'unicité de l'intensité du courant électrique. D'abord, si on a le montage en parallèle. Donc, le montage en parallèle, c'est la même chose. La même chose. نديرو montage 1, montage 2 et montage 3. Montage 1, c'est la même chose. Montage 1, donc on a plus le générateur comme ça. Ampèremètre. L1. L2. Oui. On a le montage, deuxième montage. Juste moins. D'abord, on va déplacer, on va l'ampèremètre. C'est allé on L2. Montage, troisième montage. Donc, là, c'est un montage en parallèle, c'est-à-dire en parallèle. Qu'est-ce que ça veut dire en parallèle? En parallèle, le montage, on a un parallèle. Parallèle, c'est qu'on a fait deux branches. La première branche, voilà. Première branche, voilà. C'est ma branche principale. وتيكون عندنا هادو تتسمى branche dérivée. صافي برونش اساسي بحال غصن اساسي واخرين متفرعين عليه. واخا هذا المهم عندنا هنايا هو في البرونش مونتاج اون باراليل قلنا تيكون عندنا واحد دي نو. عندنا هنايا دو نو تتسمى نو عقده. دونك شنو هي عقده؟ هي عقده شحال عندنا من خيط هنا. ها الخيط الاولاني، هاد الثاني، هاد الثالث. دونك لو نو هي لانترسيكسيون تقاطع تاع ثلاثه النقاط او بليس. ثلاثه النقاط او بليس. صافي ماشي تجي هنايا غتقول لي هذه عقده هنا. لا، ما كاينش عقده. او موا خص يكون عندنا 3 او بليس. صافي مزيان. هادشي شناه. دونك هنايا في ليكسبيريونس هاد لو كورون الكتريك هنايا اي 1 لقينا فيه 0.59 امبير. سوا هنا
I1 égale à 0,59 ampères. هنايا لقينا نجيو هنايا دابا حنا قسنا برونش برينسيبال اللي خرجنا من الجينيراتور كله. هنايا نقيسو سولمون لانتونسيتي اللي كاينه هنايا في L1 اللي كاينه في لا لومب. هذا نسميوها I2 هنا I2 على المونتاج. تنهضر على المونتاج I1 على المونتاج I2 على المونتاج. دونك I2 تيكالا لقينا سيدي 0,25 امبير. مشينا لهذا امبير قياس ديال شد لانسيتي في هذا لو فيل هذا تاع I2 هنايا. دونك هنا I3 لقينا سيدي 0,34. سي بيان. دونك اشنو كو روماركتون؟ شنو نلاحظو؟ شنو نلاحظو؟ تلاحظوا سيدي كيسكو رومارك؟ on remarque que I1 est égal à I2 plus I3. Oui, si on fait la somme de 0,25 ampères plus 0,34, il va nous donner 0,59 ampères. Donc, I1 شدينا هذا I2 مع I3 0,25 زدنا عليها 0,34 غتعطينا 0,59 أمبير. دونك هذه هي العلاقة. دونك شنو يعني لنا هذا؟ دونك هنايا غناخدو دابا هذا غنجمعوهم في ان سول مونتاج. ها هو ندير لا كونكلوزيون. Donc l'expérience on réalise le circuit suivant. Donc عندنا l'ampère, donc le montage 1, le montage 2, le montage 3. Ça fait. Donc هنا لقينا 0,59. Donc هنايا 0,59. هنا لقينا 0,25. هنا لقينا 0,30. Donc هذا اللي سمينا هذه سي اي. دونك هاد اي تتساوي جا هنايا ها هو. دونك لو سونس كونفونسيونيل دي كورون قلنا تيمشي دايما لي سيركل دو لا بورن بوزيتيف على لا بورن نيجاتيف. دونك غيمشي من هنا تيمشي تيجي هاد لو نو تيتفرق بحال شي كود د الماء. تيجي هنا بحال شي كود د الماء جاي من البرانسيبال وغنديوه للكوزينه ونديو مثلا البلوك سانيتار. دونك هاد اي هي تفرق لينا الاي 1 تفرق لينا الإيد. دونك هادو ils se répartissent. فهمتي ولا لا؟ دونك هاد لو كورون إلكتريك هذا هو دو لا برونش برينسيبال au niveau ديال هاد لو نو va se répartir غيتفرق aux deux bornes aux deux courants plus faibles. هذا راه تيكون سميتو بحال دابا هذا تيكون بحال يبان ليا تيكون بلي فور. تيجي لهنا تيجي لهاد لو نو تيولي خفيف هاكا. دونك au niveau de هاد لو نو se répartir aux deux courants plus faibles dans les branches secondaires. تيمشيو من بعد فين تيمشيو ils se rejoindre تيتلاقاو باش يعطيونا هاد لو اي هذا. دونك c'est-à-dire donc هاد لا لوا هذا تنسميه لا لوا هاد لا لوا تنسميه لوا دي نو. وبعد الخطرات تلقاوه لوا دي زاديتيفيتي دي زانتونسيتي تا هو. صافي. دونك لا كونكلوزيون دونك هو la somme des intensités des courants qui arrivent à un nœud, مجموع ديال les intensités qui arrivent à un nœud est égal à la somme des intensités des courants qui en sortent. معنى يعني بطريقة أخرى يعني هاد التيار اللي جاي تساوي المجموع ديال هذا داخل ولا ماشي داخل. دونك هذا entre هادو سورتو شنو تساوي المجموع ديالهم. صافي. دونك هادو ولا العكس ولا هادو اللي خارجين تساويو المجموع ديال هذا اللي هذا اللي داخلين وهذا اللي خارج. اذا لا somme des intensités
des entrants qui entrent est égale à la somme des entrants qui sortent اللي تيخرجوا صافي. نقدروا نديرو لهم واحد المجموع. اذا لا somme اللي درنا لها باس somme ديال les intensités entrants est égale à la somme des intensités sortants. صافي هذا هو قانون العقد ولا العكس. la somme des entrants sortants est égale à la somme des entrants. C'est la même chose. donc قلنا un nœud et le point d'intersection de moins 3 fils conducteurs. on a مثلا exemple عندنا هنا واحد العقدة داخل ليها اي 1 ها هو داخل وداخل ليها اي 2. شحال تساوي اي 1 زائد اي 2؟ شحال اللي داخلين؟ ها هما المجموع ديال لي زونطرون. المجموع ديال لي زونطرون هي اي 1 بليس اي 2. شنو تساوي لينا؟ شحال الصوم دي لي زونطرون سورطون اللي خارجين كي سورط ولا كي يون سورط تساوي اي 3 اي 4 اي 5. دونك تساوي اي 3 بليس اي 4 بليس اي 5. دونك اون ريزوم شو الريزومي ديالنا ملي درنا. دونك اون باراليل كاين واحد لا لوا اخر سميتو لوا دي نو صافي تسمى لوا دي نو قانون العقد ولا لوا دي زاديتيفيتي d'intensité. loi des additivité d'intensité. اللي حنا تنستعملو لا لوا دينا. دونك هادشي اللي كاين فوق سيت كابسيل فيديو. الحصه الجايه غنديرو لا لوا دي طونسيون ومن بعد غنديرو لي زيكزارسيس. دمتم في رعايه الله. الله يعاونكم. بون كوراج. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.